ونشهد أن سيدنا پہلا گواہی دے دوں جو مدینے والا آمنہ دا در یقین پوری خلقہ دا سردار ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا سبحان اللہ سبحان اللہ ومأوانا وملجانا وأولانا ومولانا سبحان اللہ محمدا عبده ورسول صلی اللہ تعالی على خير خلقه محمد وآله وصحبه وأزواجه وآله وأهله وعياله وأهل بيته وإطرته وفي